16 جنوری 2024 ءَ ایران پاکستان ءِ سرا اسٹرائیک جاہ حملہ کنت۔ اے حملہ بلوچستان ءِ تہا یک علاقہ استے پنجگور، پنجگور ءِ تہا بیت۔ اے جاگہ ءِ نام کوہ سبز۔ اے جاگہ ءَ دو مردم بیران بی، یکے کسانیں ننوے بی اور یکے کسانیں جنکے بی اور چار مردم زخمی بیت۔ اے حملہ چہ پد پاکستان باز سوچی۔ پاکستان سک باز سوچگ ءَ پد پاکستان ہم ضد ءَ کپی۔ پاکستان گوشی من بھی نہ اوشتی۔ دو روچ ءَ پد یعنی کہ 18 جنوری ءَ پاکستان ہم ایران ءِ سرا ایئر اسٹرائیک کنت اور ادا بھی بلوچ مرنت۔ ایران پاکستان ءِ یک بلاہیں دوستی، بلاہیں سنگتی۔ نوں ایران پاکستان ءِ یک بلاہیں دژمنی بو۔ ایران پاکستان ءِ سرا چیا حملہ کتا؟ ما شما زانن اے ویڈیو ءِ توکا پوریں ڈیٹیلز ءِ گوما۔ تو منی نام ایم آر جے نصیر، برن ما شما اسٹارٹ کنن اے ویڈیو۔ کی خلاف ورزی کی گئی، جس میں دو بچے جاں بحق اور تین بچیاں زخمی ہو گئیں۔ ایران کی جانب سے پاکستانی فضائی حدود کی بلا اشتعال خلاف ورزی کی گئی۔ کارروائی میں دو بچے جاں بحق ہو گئے۔ Iran has launched airstrikes at its neighbor Pakistan, targeting facilities it claims to belong to 2023 ءِ آخری ماہ ءَ 15 تاریخ ءَ ایران ءِ تہا یک پولیس اسٹیشن ءِ سرا حملہ بیت۔ اے جاگہ ءِ نام رسک، جو سیستان بلوچستان ءِ علاقہ ءِ، جو پاکستان ءِ بارڈر ءَ چہ 60 کلومیٹر دور اِنت۔ اے حملہ ءَ چہ 11 ایرانی سیکورٹی جنگ بی۔ جیش العدل گوشی، اے اٹیک من کتا۔ من شمارا سمجھارینگ لوٹیں کہ جیش العدل چی یے؟ جیش العدل وتارا گوشی، ما آرمی آف جسٹس آں، ما یعنی کہ انصاف ءِ آرمی آں، ما انصاف ءِ پوج آں۔ اے یک سنیانی گروپ ءِ۔ اے پارٹی چی لوٹی؟ اے پارٹی جسٹس لوٹی، فریڈم لوٹی، انصاف لوٹی۔ بلے ایران ءِ کرا انصاف نیست۔ ایران گوشی اے پارٹی حملہ کاں گڑا چیر بوگ ءِ واسطہ پاکستان ءِ تہا روت۔ پاکستان ءِ بارڈر ءَ کراس کاں اور پاکستان ءِ تہا چیر باں۔ اے پارٹی بلوچ پارٹی ایں۔ اے پارٹی بلوچ آں، یعنی کہ اے پارٹی بلوچ چلائینگ ءَ انت۔ ایران گوشی پاکستان اشانی سرا ایکشن بزوری، یا تو منا بلی، ما پاکستان ءَ کائیں اشانا گری۔ نوں ایران گوشی من اٹیک کتا ہمیشانی سرا۔ منی مقصد پاکستان نہ بوتا، منی مقصد بلوچ نہ بوتگاں، منی مقصد جیش العدل پارٹی بوتگاں۔ من گوشتا ما اسٹرائیک جیں ہمیشاں اور من کامیاب بھی بوتگ۔ ایران گوشی من اٹیک کتا، من اسٹرائیک جتا ٹیررسٹانی سرا، دہشت گردانی سرا۔ ایران گوشی منا ذاتی دژمنی نیست پاکستان ءِ گوما۔ نوں منا تو بگو، ادا ٹیررسٹ کئے؟ کیا ٹیررسٹ اشاں؟ یا ٹیررسٹ اے گونڈوئی؟ اگاں ناں ٹیررسٹ اے کسانیں جنکوئی؟ ایشا چہ ساری ایران دو ملک ءِ سرا اٹیک کن، یعنی کہ پاکستان ءِ اے اٹیک ءَ چہ ساری ایران دو دگہ ملک ءِ سرا اٹیک کتا، نوں پاکستان سرا اتکا۔ اے حملہ بوتگاں یکے سیریا ءِ توکا اور دومی عراق ءِ توکا۔ پدا آخری پاکستان ءِ نیمگا اتکا، مئے بلوچستان ءِ نیمگا اتکا۔ نوں ادا سوال پیداک بی۔ کوئسچن نمبر 1، ایران ءَ اے سئیں ملکانی سرا چیا حملہ کتا؟ گڑا من شمارا گوشگ لوٹی، ایران ہما ملکیں، ایران وتی ضد ءَ داری دل ءِ توکا، وتی ضد ءَ تہا کن اور پدا وتی ضد ءَ کشی۔ جو استے ایران ءَ انو ریسنٹلی کشتگ ءَ، چاہے پاکستان بہ بی، چاہے عراق بہ بی، چاہے سیریا بہ بیت۔ اے جاگہ من بم جتا سیریا ءِ توکا، اے جاگہ ٹریننگ کناں۔ اور اے ٹریننگ ءِ مردم پدا افغانستان ءَ کاہاں، افغانستان ءِ سرزمین ءَ ننداں، پدا افغانستان ءِ ذریعہ منی ملک ءِ تہا پتراں، پدا منی ملک ءِ توکا بم جناں، اٹیک کناں۔ نوں ایران گوشی کہ منی ماحول خراب بوگا ایں، منی عوام ءَ انصاف لوٹی۔ نوں ہمے وجہ ءَ کہ ایران جو استیں وتی ضد ءَ دل ءَ داری اور ہما ملک ءَ جو ایران ءِ گوما پنگا زرتا، پدا ایران ہما ملک ءِ بیرا گی۔ ایران افغانستان ءِ سرا بھی الزام جنگا ایں کہ افغانستان ایشانی گوما ہوار ایں۔ کوئسچن نمبر 2، اگاں جنگ بہ بی، تئی خیال ءَ اے دوئینانی توکا کئے کٹی؟ پاکستان ورسز ایران۔ اگاں تو یک گپے ءَ سہی نہ ئے، گڑا من شمارا گوشگ لوٹیں، پاکستان ملٹری پاور ءِ توکا نہمی نمبر ءَ انت۔ یعنی کہ دنیا ءِ تہا پاورفل ترین ملکاں چہ نہمی نمبر انت۔ دنیا ءِ توکا اولی نمبر پوج، طاقت، پاورفل ترین پوج، ملٹری امریکہ ءِ اور دومی روس ءِ گیں، سومی چائنا ءِ گی، چارمی انڈیا ءِ گی۔ ہمے پیما پاکستان نہمی نمبر ءَ ایں۔ یعنی کہ پاکستان ٹاپ 10 ءِ توکا کیت ایں۔ پاکستان یک ایٹمی طاقت ایں۔ آئی کرا ایٹم بم موجود ایں۔ پاکستان ءِ کرا ایٹم بم استاں، جٹس وغیرہ استاں، انچی انچی بمب و گولا استاں جو ایران ءِ کرا بلکہ نیستاں۔ بلے پاکستان بیچارگ انگا ہچ کت نہ کن۔ جی ہاں، پاکستان ءِ کرا یک چیزے انگا نیست۔ نوں تو منا بگوش، آ چیز چی بوت کن؟ جی ہاں، آ چیزے نام پیسہ۔ منا ترا پیسہ و ضروری ایں، بلے ملکانی توکا چدو گیشتر ضرورت پیسہ۔ اگاں ملکے توکا پیسہ مہ بی، گڑا آ ملک جنگ نہ ہچ کت نہ کن۔ پاکستان ءِ کرا اگاں یک چیزے نیست ایں، آ پیسہ ایں۔ جی ہاں، پاکستان وامدار ایں۔ ای گپ منا تنا معلوم نہ ایں، بلکہ پورے دنیا معلوم ایں اور ایران ءَ بھی معلوم ایں۔ ایران زان پاکستان وامدار ایں، پاکستان دگرانی کرا پنڈگا روت۔ ایران وھدے کہ پاکستان ءَ اسٹرائیک کتا، بمب و گولہ جتا، گڑا پاکستان ہم 24 گھنٹہ توکا آئی جواب داتا۔ پاکستان ءَ ای آپریشن ءِ نام کتا مرگ بر سرمچار۔ مرگ بر یک پارسی لفظ ایں۔ ایشی معنی ایں ڈیتھ ٹو، یعنی کہ مردہ باد۔ ما شما امریکہ توکا اگر کدی کدی ویڈیو کانت، مرگ بر گوشنت، مرگ بر پلانی، مرگ بر پلانی، گڑا ایشی معنی ایں ڈیتھ ٹو، یعنی کہ مردہ باد۔ سرمچار یک بلوچی لفظ ایں، سرمچار ءِ معنی انگلش ءَ فائٹرز گوشنت۔ اے جنگ یورپ ءَ چہ ایشیا اتکا، ایشیا چہ مئے ملک ءَ سری۔ نوں تئی خیال ءَ اے جنگ دیما روت ایں یا اناں؟ ورلڈ وار 3 ءِ بارہ ءَ البرٹ آئنسٹین ءَ بھی گوشتا۔ البرٹ آئنسٹین ءَ وھدے کہ یک مردمے ءَ جست کتا کہ ورلڈ وار 3 ءِ بارہ ءَ تو چی گوشے؟ البرٹ آئنسٹین یک بلائیں سائنٹسٹے بوتا، جو استیں ایشی بارہ بھی انشاءاللہ دیما ویڈیو من بنائیناں۔ البرٹ آئنسٹین ءَ وھدے کہ جست کنگ بی تو چی گوشے ورلڈ وار 3 ءِ بارہ؟ گڑا البرٹ آئنسٹین گوشی کہ ما 3 ءِ بارہ و ہچ گوشت نہ کن، ورلڈ وار 3 ءِ بارہ۔ ما ورلڈ وار 4 ءِ بارہ گوشی۔ ورلڈ وار 4 پدا لٹ و داس و سنگانی سرا جو بیتی۔ نوں تو منا بگو جنگ شر ایں یا اناں؟ جنگ ءِ فائدہ و نقصان تئی خیالا شر کاں یا حراب کاں؟ تو جھلا کمنٹس کت کنے۔ اور شمارا ای ویڈیو چون لگے؟ اگر وش لگے، شما مئے دگہ ویڈیوز ہم چارت کت کنے۔ ادا شما چارت کت کنے کہ برج ءَ ای پلا جو چون بنداں، روڈانی سرے پلا چون بنداں۔ اور ادا شما چارت کت کنے کہ مبارک قاضی چونیا وفات بو اور آئی بایوگرافی چی ایں۔ شمارا اگاں ای ویڈیو وش بو، گڑا مئے چینل سبسکرائب بکن، بیل آئیکن بکن۔ ای ویڈیو لائک نہ کتو تو لائک بکن۔ ما شما دیما انشاءاللہ وشیں وشیں ویڈیو من بنائیں۔ تو گڑا ملت دگہ ویڈیو یا انوکی واسطہ اللہ حافظ۔ وہ بھی رو رہے ہیں، وہ بھی رو رہے ہیں کہ ہمارے بچوں کو مارا گیا ہے، مگر اس کا جواب کون دے گا؟ کیا اس ریاست کے پاس اس کا جواب ہے؟ اور انسانیت کے لحاظ سے آپ لوگ کتنے پست ہو۔ 3 مہینے کا بچہ، اس کی پہچان بلوچ تو نہیں تھی نا، اس کو بھی مارا گیا۔